سسلنیبدیر آسوس قوزغالاندا، تربتینی اؤپوب قوجاقلارام من. سرین سویا دوداقلاریم دَینده، حسین دئییب دویونجا آغلارام من. سو آخدی چؤللری اما، سو آخدی چؤللری اما، سوسوز یاندی، سوسوز قالدی. سؤز بودور. ایچیب آتلار سو اما سن آتشدن ال آیاق چال. سوسوز اؤلن، سوسوز اؤلن، سوسوز اؤلن، قوی یارامین اوستونه دوز اؤلوم حسین. سوسوز اؤلن، دعا ائله من ده سوسوز اؤلوم حسین. اؤله‌یدیم سنه، حرم وئر منه. من 3 یاشیندا بیر اوشاق گؤرنده، من 3 یاشیندا بیر اوشاق گؤرنده، ایسته‌ییرم روضه اهلی اولاسینیز. دالداکیلار سینه، پنجانی شصتی سینه بزنید. یعنی بونلاری ملکه ذهنین ائله بیر دنه 3 یاشیندا اوشاق گؤردون، آغلا. من 3 یاشیندا بیر اوشاق گؤرنده، رقیه‌نی یادا سالیب قوجا آللاه. یازانین دیلی گئدیب، منده لیاقت یوخ. خرابه‌لر روضه‌سینی یازاندا، گئجه گئدیب خرابه‌لرده قالدی. دئیردی: «وای بابا جونم، سر و سامون نداری تو.» دئیردی: «وای بابا جونم، سر و سامون نداری تو.» بابایی، بابایی، بمیرم من زیر لب‌هات، چرا دندون نداری؟ غریب اؤلن، غریب اؤلن، اجازه وئر اؤلوم، اجازه وئر اولوم حبیب اؤلوم حسین. غریب اؤلن، دعا ائله من ده غریب اؤلوم حسین. اؤله‌یدیم سنه. اؤلمه‌یه‌سیز ان‌شاءالله. بیر دنه روضه اؤرگدیرم. تشییع جنازه‌یه گئدنده، تشییع جنازه‌یه گئدنده، بوندان سونرا هر وقت گئتدین تشییع جنازه‌یه، بوشلا گئت کناردا آغلا امام حسینه، اونا دا یئتیشه. تشییع جنازه‌یه گئدنده، سسله‌یه‌رم بو جان حسینه قوربان. آی معرفتینیزه قوربان اولوم. تشییع جنازه‌یه گئدنده، سسله‌یه‌رم بو جان حسینه قوربان. آتام، آنام، دار و نداریم اولسون، تشییع اولمایان حسینه قوربان. تشییع اولمایان حسینه قوربان. تشییع اولمادی هئچ، دا گلدی آغزیما. تشییع اولمادی هئچ، باجیسی هئچ تکان وئرنمه‌دی. بئله یارالی ایدی. دست بردم زیر جسم پاره، اما ریختی. گلیب زینب دئدی: ای وای، بئله رنج و بلا اولماز. وای! گلیب زینب دئدی: ای وای، بئله رنج و بلا اولماز. کفن تاپسام دا بو پیکر یئریندن جابجا اولماز. یئریندن جابجا اولماز. ای بی‌کفن! حسین! ای بی‌کفن! بونو ایسته‌ییر آغادان، چوخ بتر بیر زاددیر. ای بی‌کفن! گؤز یاشی وئر کی، زیلده‌مین اولوم حسین. ای بی‌کفن! دعا ائله سنین کیمین اؤلوم حسین. اؤله‌یدیم سنه.